غلط جي چاٻي اهو مديني واري گهوٽ جي هٿ مان هٿ مٿي ڪري چئو سبحان الله. سزا جي چاٻي منهنجا هٿ هن منهنجي هٿن مان. مديني جا سائين ٿا فرمائن قسم يا حبيب الله، مديني جا سائين ٿا فرمائن مان قسم کڻي ٿو چوان رب ڪريم جو ته سخي ڪڏهن به نه ڦٽندو، سخي ڪڏهن به نه ڦٽندو. الله جي ذات انهن خزانن جون، آسمانن جون، زمينن جون، پوري ڪائنات جون چاٻيون مون کي ڏئي ڇڏيون هن. مان قاسم ها، ونڊيندڙ ها، جنهن کي چاٻيون ملنديون هن ان کي ڏيڻ جو به اختيار هوندو آ. جو مديني جا شهنشاهه گهوٽ مرشد غوث الاعظم جهوليون ڀري رهيا آهن. سبحان الله سبحان الله پياري جماعت. ٿا فرمائن ته خزانو سبحان الله اهو خزانو سخي جڏهن سخا ڪندو آ، الله جي ذات آسمانن جي اندر ان خزانن کي دروازو کوليندو آ. هٿ مٿي ڪري چئو سبحان الله. ان خزاني جو آسمان جو دروازو کلندو آ. هي خزانو، هي ننگر منهنجي مديني واري سائينء سهڻي سردار محبوب جي هٿ الله خزانا ڏئي ڇڏيا، چاٻيون ڏئي ڇڏيون. منهنجو مرشد پاڪ حسين گهوٽ فرمائيندا ها، محبوب جي هڪڙا وڃي گهرندا هن، اسان محبوب جا دادلا ٻچا هون، محبوب جي جيب ۾ هٿ وجهي کڻي ايندا هون، وڍيندا هون، دنيا کي ڏيندا هون. هٿ مٿي ڪري سبحان الله. هي جان جي ساري آ، هيء خير جي سبيل هلي رهي آ. هٿ مٿي ڪري چئو سبحان الله. سبحان الله. پياري جماعت توهان ٻڌو صاحب صاحب اسان هڪڙي گذارش ٻي ڪنداسين. هڪ يارهين شريف جو پروگرام خاص حضور محمد پيران پير دستگير جي ڪرامت ۽ فيض جو آ. حضرت بابا صاحب حسين صاحب جي شاهه رحمت الله جي فيض جو آ. سڄي جماعت وٺي آ، ڪنهن به جماعت کي اسان نه چوندا آهيون بابا يارهين شريف ۾ ويهه شي اسان کي ڏيو، چار ڏيو يا هيء ڏيو، نه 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 نه، جيڪو به خرچ آ حضرت پيران پير دستگير کي خزانو هلندو آ. ڪنهن به ماڻهو ڪو به ماڻهو نه چوندو ته سائين يار اسان کي ڏيو بابا يارهين شريف ۾ پئسو وٺو، نه، صرف کير جي لاء چوندا آهيون بابا کير جي يارهين شريف آ، توهان کير آڻيندو ته انشاء الله توهان جو رحمتون برڪتون ملنديون. سبحان الله. ڪنهن به ماڻهو سان اڄ تائين يارهين شريف ۾ اسان نه پيا، باقي پاڻ وٽ جيڪو هوندو آ سائين ڪو ٿيندو آ يا هيء شيء آ يارهين شريف جي پيش ڪندو آ، ان جي پنهنجي مرضي آ، پنهنجو ان جو جيڪو آ سو صدق آ، باقي ڪنهن به ماڻهو کان اسان گهرندا نه آهيون ته بابا يارهين شريف ۾ موٽي. خاص قرآن پير دستگير جي سخا هلندي آ. چئو سبحان الله. ماشاءالله هينئر کير جي سبيل هلي رهي آ. هٿ مٿي ڪري چئو سبحان الله. سڀئي وٺندو ۽ هر هڪ کي کير اتي ملندو. هٿ مٿي ڪري چئو سبحان الله. هن جو مرشد آ دستگير تنهن کي لهر نه.